اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين. وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمن بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. الله تبارك تعالى فرمو قرآن پاک اسمان اے دنیا کے انسانو زندگی گزارن خاطر اس میں بہترین نمون بنومت تہند خاطر حضرت رسول اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم یمی انداز یمی طریق تمو زندگی گزار اے دنیا کے انسانو تمہیں طریق گزاریو تے زندگی یہ کیسا تمو فرمو پنس امتس اور تت کرت اطاعت تمہ سی کیا گھ پہ نمبر اک دنیا زندگی چھ یہ دنیا زندگی تب سن سٹھا خوشحال زندگی خوشحال امی اعتبار کہ پروردگار ست گھ خاص تعلق رب سن معرفت گھ حاصل اور یم مقصد خاطر اللہ تعالیٰ دنیا من انسان سوزمت تت مقصد من گھ انسان کامیاب اگر دنیا چیز زندگی آسہ ہے تیل ات کٹ خوش گھے تت کٹ گزار ہو مگر یہ اک عارضی زندگی اک ختم گھن واجن زندگی اور وچن تیس چشمن بروٹ کن زندگی ختم گھن لکن ہن کم سی کالس خطر سوز اللہ تبار دنیا مز گویا بزرگ فرما کہ یم پیال کن جائے آسان پیالن مز دود دود پیال تت ون کن جائے آسان تریش تت ون تریش پیال کن جائے آسان چائے بھرت پیالن مز تم گئی چائے پیال اتھے کٹ پروردگار مان تو موت جام پورمت پیالن مز سہ بھرت سہ برن کی پریت کن پیالس گویا لکھت یہ کند قسمت یم سات حکم یہ پروردگار سن طرف تمہ سات پلنائن تت پیالس اتھ ملک ان تو چانائن امس انسانس سہ لکٹ استن یا بوڑ استن کن سات مالس برو پیون اولاد ست موت پیال چون کن سات پیون بڑس برو جوان سی موت پیال چون کن سات کنسس پیون موت پیال چون زٹ آسان اتھی ون آو مے فون بہس اوڑ پکان گاڑی مز کہ اکس بستی مز اک جوان اک سٹھا جوان مجھے پور پتہ وانس کچھ آسس پانچ تر وری اوسا دوئی تر وری اوسا ات آس پاس آس ہے کہ کاربار کرن کاربارس مز مشغول اور اچانک آس گیور تو بس دتن امانت تو گزرو ات ست ونکس تہند کفن دفن انتظام چلان پتہ لوک ون ہارٹ اٹیک اڑ ون کتان مگر اصل چھ یہ کہ زندگی اس تہذ یہ تو موت پیال پیو تمس چون یم پتہ اصل بیا زندگی نواجن مگر دنیا من غریب تسان امیر تسان پتہ محنت کران تو کی غریب پتہ امیر تن مزان انسان بیمار دوا وغیرہ کورن تو بنو صحت مند مگر مرن پتہ زندگی سہ عجیب زندگی تتن یم چیز کی تت یا تس انسان رحمتس من آرامس من عزتس من یہ انسان کامیاب اللہ تعالیٰ بچے نتاس انسان لانتس من عذابس من گرفتار تت رسوئی من ذلتس من تم ذلت من ہن انسان کانس انسانس کڑت کی تھی اور سو عالم وش پنو چشمہ مبارکو ست رسول پاک صلی اللہ علیہ وسلم اس لیے سہ پز پہ عقل مند تو گاٹل یمس یہ سبق یہ دنیا من سمجھ آو
دنیاس من 65 فیصدی غیر مسلم یہ زن لیوکھمت محققینو 50 فیصد مسلمان گو زیادہ تعداد تہذی انسانس مزاج اخ یہ اقدم تمبلن اگر کنس نو مکان وچن بوڑھ مکان دپن مت گھس آن یتھ گاڑ وچن کنس تو بس دپن مت گھس آن یتھ سہ کیا شٹھ وور انسان تمس کیا دور گم سفید ست تمبلن حالانکہ تمبلن گھس لکٹ شر مگر اس تمبلن مکان وچت گاڑ وچت سوٹ بوٹ وچت سان ماج بین کور زیادہ پہن تمبلن یہ مگر کنس وچن اصل پہن پلو لگت تو بس اقدم تمبلن مے گھس آن یتھ اگر کنس درجوڑ وچن بوڑھ پہن تو مت گھس آن یتھ کور وچن کنس گو پہن مت گھس آن یتھ حتیٰ کہ کچنک بان اگر ہم کن کچنس من گھن کنس مالدار سنس کچنس من تیل وچن وی واریہ بان تت وچن یہ حاضر ترام سٹیل اور پریشر کوکر باقی چیز تقدم دل تمبلن اس گھس آن یتھ یم سات چونکہ دنیا من ونکس مال دولت ریل پیل اور مقابل ات مز کس گھس بروٹ مالس من دولت من گاڑی من اخ بیاک یپر کن شیطان لگمت انسان بے شمار انسان نافرمن کن فحاشی کن غلط کام کن اس اوکن انسان لاران تو لہذا یم سات یت ماحول آئے جائے جائے آئے یت ماحول تمہ سات پتہ قبر ہز تیاری آخرت فکر اور دنیا تمام دلس من تون کی یہ گھس زان خدا سن بوڑ فضل یہ لکٹ فضل کی سٹھا عظیم فضل خدا سن معرفت ات ہک نا کائنات کان دولت ہک مقابل کرت آسمان زمین ہک مقابل کرت تو بان کھنج تو پلو زچ کیا کر مقابل خدا سن معرفتس پن رب پہچان پن مولا پہچان پہ تہذ عبادت تو بندگی کریں مگر یہ اللہ تعالیٰ کم نہیں کر نصیب لہذا خوش نصیب تم حضرات یمن دنیا من اللہ تعالیٰ ایمان کور عطا تم پت یو لوکو ایمانس قدر کر کس عظیم دولت تم دس خوش نصیب پہ تت مز بی خوش نصیبی یمن اللہ تبارک تعالیٰ علم دین عطا کرن دین فہم کرن عطا دنیا کام تم کر تم دس کاروبار کر تم دس زمینداری کر مگر اس سچ تم غلب آسن زیادہ پہن دین آخرت تصور آسن لہذا سٹھا عظیم دولت انسان گھس لکٹ شر بن کہ بس نشت تان آس نظر بلکہ گھس انسان سٹھا دور اندیش آسن حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ کیسا تمو فرمو زندگی گزارنس متعلق واقعی پز پہ کامیاب زندگی بزرگان دین اولیائی کرامو بالخصوص صحابہ کرامو گزر برابر زندگی تمہیں انداز یم انداز تمو وچ رسول پاک سن زندگی گزارن سٹھا سادگی اس نبی کریم سن مزاجس مز سٹھا سادگی اور دنیا اس تمن نش ناسنس برابر سو کیا دنیا گو حجرہ مبارکن مز قیام کرن اور چٹائی اس آسن تل اور بان اس آسن یم کتر زو ترے بان آسن بس الگ امہ علاوہ اس ناسن کہیں مگر پروردگار نے تم بادشاہ بنمت پور کائنات دون عالمن ہند سو بادشاہ کیا تم خدا سن معرفت نبوت علم خدا سن بندگی اطاعت البتہ دنیا چیز ہم چی ضرورت قاری صاحب فرمان قاری امیر حسن صاحب یل سا بادشاہ شنگن محلس من پنس محل خان واریہ بوڑ زبردست سجائت کروڑ بوت لوپی لگمت تک اور فقیر شنگن پنس جھونپڑی مز معمولی پاڑ ہانا چس یا چکہ مکان چس یا کنہ مکان لکٹ پانت کی جھونپڑی یت ونو کھوپر یل شنگن بادشاہ تس گھن بے خبر پنہ محل خان نش اور فقیر تس گھن بے خبر پنہ جھونپڑی نش و تم بیس عالمس مز حالانکہ جسم ون تم یہ ہت وچن خواب ہت وچن خواب تو حضرت فرماون اردو اس تم کرن کہ بادشاہ اپنے محل سے بے خبر ہو جاتا ہے اور فقیر اپنی جھونپڑی سے بے خبر ہو جاتا ہے گویا دوم لفظ مز نیند آنے کے بعد فقیر فقیر نہ رہا بادشاہ بادشاہ نہ رہا اس لیے کہ جب بادشاہ بھی بے خبر ہو گیا اپنی سلطنت سے اور فقیر بھی بے خبر ہو گیا اپنی جھونپڑی سے اور غربت سے تو اتکا انسان ہوشیار چھت آخ عالم چھ بروٹ کے نیندر پیس تو بھی آخ عالم ادھر کر زند انسان تو آخ عالم اور انتقال گوس دوم عالم اور سو عالم جو حق تو پوز انبیاء علیہ الصلوۃ والسلام فرمو تھا عالمس متعلق بلکہ سو عالم وش پنو چشمان مبارکو سد رسول پاک صلی اللہ علیہ وسلم پت فرمو
کہ پنس امتس پن اولادن کت سے کرو تھی تربیت یہ وجہ سے کہ بچہ تولد سپدان دپان ول ہے تولد سپدو وی بوڑھ پہن گھس پتہ بوزو نہ فرموک امس پڑو کنس من بانگ دچنس کنس من پڑوس بانگ کھوڑس من پڑوس تقبیر تعارف کرن اللہ تبارک تعالیٰ سن بی رسول پاک صلی اللہ علیہ وسلم تھانک مول سن تعارف نہ ماج ہن تعارف نہ ماتا مال ہن تعارف نہ گام کن زٹھن ہن تعارف نہ کہ بالکل نہ کہیں گامک زٹھ گئے پتہ ماتا مال گئے پتہ مول موج گو پتہ گوڑ گو اللہ تبارک تعالیٰ دے رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا اس دنیا من اللہ تعالیٰ سن بندگی کرنے خاطر اور طریق گھس آ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس لیے فرموک امس کرو یہ حاضر تعارف پروردگار سن کبریائی ہوں اللہ اکبر چور لٹ پڑھن یہ گئی کبریائی اشد اللہ الہ الا اللہ یہ گئی رب سن وحدانیت اشد ان محمد رسول اللہ یہ گئی رسالت حی علی الصلاۃ یہ گئی مقصد زندگی کیا ول پڑھ نماز حی علی الفلاح یہ گئی انجام زندگی کیا کہ چون انجام ہسا سہ کامیاب یل مرن وقت واتہ جبریل امین علیہ الصلاۃ والسلام تھی ڈیکس پہ ات پتہ ون یا ایتہا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی کیا بہترین انجام ہے تم ساتھ سبحان اللہ اس لیے فرمو کہ تحنیک کرے امس بچس تحنیک مانے گو اس بستی من بزرگ اللہ اللہ کرن وول آ سہ ہسا گھس کھانا مدر چیز چاپن بالخصوص کھزر پہ ترائہ لعاب تمیک امس معصوم بچس آسس مز ماج ہند دودھ برو گنجس آسس مز اور ام پہ تمس میادس مز وات یہ شیر اک قسم یہ وجہ کیا چھ وجہ چھ یہ کہ لعابس مز سے اثرات آسن لعابس مز سے اثرات آسن حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم ترو لعاب اک دہ لعاب دہن سہ ترو کیرس مز تب اس ٹھوٹ آب اور تب بنو میوٹھ آب الحمد للہ سہ کیور چھ موجود اور پروردگار کور فضل مت تمہ کیرچ تریش چمز ڈوڑ ساس وری گو تک مدینہ طیبہ مز یہ مدینہ طیبہ نبر پہ اخرسا یہ قباس نزدیک تو یکدم بدلو تک سوری مزاج تک کیرس لعابس مجھ اثر آسان تو وہ لکٹ بچہ تو کم بزرگ امس ثتجی وری پنچہ وری شیٹھ وری آن اللہ اللہ کرن کتہ اثر آس لعابس مز اس لیے یہ ووت امس معصوم بچس کت مزہ مز پتہ میادس مز پت فرمو کہ زر قاسی اس عقیقہ کریم ساری چیز اور بچس بروٹ کن اللہ اللہ کرن امس پین امک اثرات یہ وجہ سے کہ لکٹ بچہ کت کر سہ گڑ کر اللہ اللہ کیا کر اگر تمس گھرس من اللہ اللہ ماحول آش پتہ یل بوڑ پہن گھس پتہ ہچن نماز تعارف کرن اللہ تبارک تعالیٰ سن پریت کن چیز پہ عجوز ون کرنے والی ذات اللہ ہے یہ اللہ نے دے دیا اللہ دیتا ہے اللہ کھلاتا ہے اللہ پلاتا ہے اور کتابن من سے لکھت اکس بزرگس کور اللہ تعالیٰ اولاد عطا تم ون خاندارن دس یہ ہچن توکل کیا ہچن یل سہ بوڑھ پہن گو توتان تس ون زبانی رزق اللہ دیتا ہے کھلاتا اللہ ہے پلاتا اللہ تا اللہ ہے سوری سلاتا اللہ ہے اس قرآن پاکس مز تھی کہ پروردگار کیا ناؤن تو چاہ ناؤن پروردگار انسانس کیا نندر تہ پہن تو بہرحال پتہ یل سہ گھن اور مدرس صبح صبح تو پتہ اس دوپہرس پتہ اس گھن بی واپس نزدیک اسک مکتب وقت تی تو یل سہ اور موج اس تمس دپان دپان اس بہت چیز بت دن بہت دمے چوٹ چوٹ دن اللہ تعالیٰ نیر ثہ ترا جان نماز منگ پروردگارس مے دی روٹی سہ چوٹ ترا یا اللہ مجھے روٹی دے دے یا اللہ مجھے روٹی دے دے سہ اس تمہن موج تیتس کالس ثوری ثوری المار مز تمس ثوٹ دپان اس یہ اور پتہ اس دن گسا کڑ تم یل درواز اس درواز مس تک آسان ثوٹ تمس بنو یقین اندر کن کہ یہ سوزن ثوٹ کس اللہ تبارک تعالیٰ بنو اس یقین ات اور حدیث پاکس من انا عند ظن عبدی بی اس بند مے سی گمان کر بہ کر تمس سی سوئی معاملہ ات پہ حد بدی واقعات مشین تم عرض کریں کہ دپان اکہ دہ موج کتان تم تھو ثوٹ ات مز کہین تمس اس ارات بیم دستی واپس تمس لوگ تین شیر تین تو بس پتہ گئی تمس پریشانی ہا ہا ون کیا کرو آج یہ میون بچہ سہ ترائے آئی نماز لکٹے اس نا ست وہر اس اٹھ وہر اس کس وہر اس تو یہ ونگ پروردگارس مے دی روٹی مے دی روٹی پتہ یل درواز مسترائے تت آوٹ کہین اندس یقین گھس خلل کیا گھس تو بہ کیا کر تیل ون بس زبردست پریشانی گئیس مگر امس پتہ بہ ہوں ییتس کالس واپس وتھ کی
بہرحال یہ وات ژیر پہن واپس یتس کالس اس یہ بچہ آمت تہ یہ واپس تہ گوت ون اس شام بہت پکن اور واپس ماج فکر کہ آج آس فاقے رودمت تمس ادر کن زبردست پریشانی اہند فاقش پریشانی زیادہ اس پریشانی کہ اہندس یقینس کیا بنی آج آج آس نٹ اس تک سو کت نیر تیل یہ بچہ اور آو بس رٹن نال مت بیٹا ٹھیک ہے بھوک تو نہیں لگی تو نہیں اما بھوک تو نہیں لگی کہ آپ نے کھایا کھانا کھایا کھانا کہاں سے کھایا کہاں سے کھایا جہاں سے روز کھاتے ہیں وہاں سے کھایا سو آو تم تر جائے نماز پر دمنس اللہ اللہ میاں روٹی دے دے اللہ روٹی دے دے تم مت ترو الماری یا سا یہ درواز تک چوٹ تھت کھائی تم چوٹ سو گئی حیران ہو چس پانس بہان کہ واپس ہوں تم سا اخ سکی یقین بنا خدا دن وول بہت یہ پتہ کہ خدا دن مگر اسباب پیون اختیار کریں پہ تہند والد صبح سٹھا ولی خدا تم یہ واقعہ بوز پہ دنس دنس بس از کہ پہ چوٹ تھونچ ضرورت کیس بنو وہ یقین کیا بنوس یوت اس یقین بنا پن بچن ان گھس اللہ تعالیٰ سے غیر تعلق گھن تو یتن بچن کچھ بچہ کیا لالچ کریں بچہ کیا ژور کریں پہ گھن ڈون ژور کرنے پہ گھن مکاوچ ژور کرنے یس تربیت اخ تو بہرحال علماء کرام زن طلبا زن طالبات زن تو زندگی گزارن سارن مگر سانس مزاج من گھن سادگی کیا گھن عوامس تو علماء گھن فرق عوامس تو طلبا گھن فرق عام خواتین مستورات تو طالبات گھن آسمان زمین فرق وارن چیزن ہند اجازت مستورات ہکن سون تہ لگت اجازت خدا بنوت مگر امیک تمہ گھن ادر کن کہ بس مے گھن و تمنا مردن گھن تمنا پلو پوشاک گھن بس ون تمنا پہ گھن یت لباس آن پہ تیت لباس آن یل دلس دل صاف چھن گمت کہین اور دل چھ مل گمت تیل انسان مائل گھن زیادہ پہن یمن چیزن کنت بس پلو گھن آن بان گھن آن اور سن فٹ گھن آن بس انسان خوش تو مگن روزان امن من یل خدا ست تعلق گھن پہ تمس غم آن مجھے ہتن میٹر لگت کن دون ہتن میٹر تمہیں یہ کتھا کتر بانس مجھ کتن یا ترام بانس مجھ کتن ہت بان یہ بان اور بادشاہی محل یا معمولی کچھ مکان استن تمس پتہ کہ ہت دہ گزارن یہ دہ گزارن تمس آس قدمس قدمس پہ یہ تصور کہ یہ عارضی دنیا اخ آج چھ پگہ آن کہین تو حضرت نبی کریم سسم گزار امی انداز زندگی حضرت عبداللہ ابن عمر فرماؤ رضی اللہ تعالیٰ عنہ مے تو اک دہ فکس پہ دست مبارک رسول پاک سستم پہ کرم نصیحت کم انداز کرک نصیحت سبحان اللہ پڑھنان انداز کیا اس ہچنان انداز کیا اس ونکس اگر تفصیل ون کی مجھے گھن دور بیس جائے اور تت واتن تور مغربس پہ تک یہ سا دینی مجلس اخ تو نت ون بہت تفصیل کہ کم انداز ہچنان رسول اللہ سستم اخ واقعہ ونو حضرت عبداللہ ابن مسعود فرماؤ رضی اللہ تعالیٰ عنہ میل یاد کور اطیات رسول پاک سسنمو اخ گو ات اطیات کران بچن یاد کی پڑھنا سبق دہس آن بچن ستی لڑان چھ لڑے اور اتنی ون چلو بھائی اٹھو بیٹے چلو سنا لو اطیات اگر یاد آس نی کھین تو بس چلو مرغہ بنو یہ سون سان پڑھان انداز مگر تی بدل انداز فرمو نبی کریم سسم رٹ مے پن دست مبارکن من مین ات مین دست شریف توتان تروس نل یتس کال اطیات یاد کرم چونکہ اہل عرب تک کتہ کال آ لوگمت چلو اس ونو پانچ منٹ سی ثور مگر کس شفقت تو محبت اس یہ وجہ کہ اطیات واریا حضرت علی رضی اللہ تعالیٰ سن اطیات چونکہ صلاۃ السلام سن تم اطیات سری نقل اور حضرت عبداللہ ابن عباس سن اطیات حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ تم تہند اطیات مگر پور امت اکسی اطیات اس پہ زیادہ پہن عمل کر سو گو حضرت عبداللہ ابن مسعود سن اطیات اس پڑھن اطحیات اللہ وسلمات و طیبات السلام علیکم ایہا النبی و رحمۃ اللہ وبرکاتہ الی آخری ات کیا اس مقبولیت کہ امی انداز ہچنمت رسول پاک عبداللہ ابن مسعود پتہ اس تم ذمہ نیر سا یمن اطیات یاد تم کر کیا اطیات یاد تو یہ شفقت یہ محبت تو بہرحال ہچنان انداز تس عجیب تو عبداللہ ابن عمر تمس تر فکس پہ دست مبارک فرموس عبداللہ کن فی دنیا کا نکھ غریب
پنس دنیا من روز عبد اللہ کتہ ور روزن مگر پن پان سمجھ بس پردیس مز کت مز یہ دنیا سمجھ نا پن وطن کی یہ پت بن وطن اگر یہ پن وطن آ سارے تیل آدم علیہ الصلوۃ والسلام تہ تشریف فرمائی تیل ابراہیم علیہ الصلوۃ والسلام تہ تشریف فرمائی تین موسیٰ علیہ الصلوۃ والسلام تہ تشریف فرمائی تیل حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرمائی صحابہ کرام تین اولیاء کرام تین سن اسلاف تین مگر تمو منچ کہین معلوم سپدو کہ یہ تہد وطن نہ سون وطن یل تہد وطن سون کت آ آئے کینچن دن وتو تو نیرو گھو پانس مگر سعادت مند تمس انسانس خاطر یمس فکر طور بہ کم مقصد خاطر آ دنیا مز اگر یہ مقصد ذہنس مز آل گھن حکم پھٹن انسانس کی کلمہ والس کت کٹ پھٹ پت نماز پتہ کت کر سو لالچ پتہ کر کر سو ژور سوال پودے سپدان لالچ کت کٹ یس حسد کت کٹ یس استغفر اللہ یمس پلان چیز مس کہین حسد کیا یس بالکل نہیں کہین یل دنیا سوری مچھن پک تو مچھن پک پہ کیا حضرت یہ امس مدینہ طیبہ مجھے جائے اک الحمد للہ مجھ سے وارے لے سو جائے وچم کی دوست تپ نیرو گاڑی من سہ یاد پاؤن دپان یہ یاد یہ کس جائے بہت دپان اہن مجھے یاد تتن کیا واقعہ پیش آو تپ نیو اک دہ تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیوک تشریف اور تتن ثاول منگور اک مودمت مودمت ثاول منگور بھی نیومت اس تتن ٹھہرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا مذاق اس نے کہ نعوذ باللہ من ذالک بالکل ٹھہرے تتت پت فرموک صحابہ کرام فرموک کہ کس شے مل امس ثاول منگرس مودمتس ثاول تمو کھر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہیں فرموک اکس درہمس کس شے تمو کھر ارس حضرت اک درہم گو واریا اکس دلال منگن سے خبر زی جانور ہی نہ تر جانور ہی نہ تک زمان تمس کو سی مل اور کیا یا جمع مولی مود متساول چھ امس کیا کرو فرمو کی شاپ تو نظر میں حقیران ہے کی رس پوز نہ کتا نہیں نہ دیکھ کوئی نہیں اگر سودی کتا مود مت چار وے سگر کان تب نیو سے 10 روپے نہیں ایسا مو پتا کتا ویسے کیا کرس امس گئے راز گنڈن جو شروع ہو رہا رس کو مود مت کو سی فرمو گو تو نظر میں سیوار حقیر چیز بالکل حقیر حس کی ناز فرمو قسم سم تمس پروردگار سن جس دست قدرت اس سون جان والذی نفس محمد بيده فرمو کہ دنیا وما فيها دنیا دولت ٹھاٹ باٹ فرمو کہ یوتا تو نظر میں مود مت ساول چ حقیر ام کو زیادہ حقیر چ دنیا دنیا دولت پروردگار سے نظر میں تو ونی اس کو ساول منگریس پات پد بس میں جون واریا دپان بزرگ بلائے خوابس من بلائے خطرناک بلائے مگر دند امس اڑی اڑ پھٹ مت یل دند اڑ پھٹ مت اڑ موجود لوٹ وچنس واریا بوڑ امس بلائے لوٹ ونت لوٹ ونت زیٹ لٹا تو مگر سہ خوس گمت خوس مان یہ گو ات اڑ وال نمت اڑ وال ات مزی یہ گو حیران دپان ہے اس بلایا چھ میں دنیا من وچمس کہ یہ بلایا ام ون امس بلائے دم خدا یہ کس بلایا امس آئی زبان دس ہے بہ حس دنیا بس بہ نا بلا کی بس دنیا دس مگر چی ہلی عجیب غریب مے ون تو چی دند پھٹ مت کیا دند پھٹ مت تو دند کیا پھٹ مت تو لوٹ سے خوس کورمت باقی سرس پانس کیا جات موجود تو مگر لٹس شی اڑ جات اڑ شی نا دس بہ حس دنیا بلاڑیس خدا سندین ٹاٹن یور دپ مے کر تو قبول مے کر تو امبیا علیہ الصلوۃ والسلام لاڑیس امبیا اولیاء لاڑیس خدا سن ٹاٹن تمو لگا مے لت مے دند پھٹرمت تیوی مے دند پھٹرمت تر لوٹ کیا خوس دپ دنیا وا لاڑے مے پتہ دنیا وا لاڑے مے تم دن رٹن سوری دنیا مگر بہ آس نت البتہ کس نی تر جسوال کس نی زس نی ٹور بس تم دب مے مے بہ نا آس ات یہ دنیا والے آن مے پتہ لگ مت دہس تہ نہ دہ کن نہ شام نیران یہ بانگی نیران تو ژانگی اچان بوزا دہس تھی اخ وان ہمرا کرنس مند اخوان گنس مز بیاکھ وان کت تان بیاکھ وان جمع بوزتا دہس رات لگ مت مگر بہ نا آس نس البتہ وش کان ٹور وال کس نو پانچ وال کس نو شو وال یہ ٹوٹ یوت مت نا سوری نا کہین انسان دپان بہ کر سرس دنیا اٹ تو بنہ بیس بانن وٹت سہ کیا گو کت گو پود تی مل تیتھ
یوتاہ مقدرس آس کرور بد والو کر کرور بدس یہ سا یہ کاروبار تو لینے کیا دینے پڑے لینے کیا یہ تم مول اس تم مول دور مکلو قصے اڑی کن پہ پن زمین اڑی کھو لکن تو مکلو قصے بیٹھ کھٹت کیا بیٹھ دچک شف یہ دنیا حال اس ایمان والا آمس خدا علم عطا کورمت اور قرآن پاک بروٹ کن احادیث دہس رات قال اللہ قال رسول اللہ سم پڑھن تمس تیل دنیا تمنا آس تیل کیا فائدہ آو اور فرمو ان العلماء ورثۃ الانبیاء فرمو رسول اللہ سمو علماء حسن وارث کم سند انبیاء علیہ الصلوۃ والسلام پت فرمو انبیاء علیہ الصلوۃ والسلام سن پت کن روپی تو دیار تراون کی وانما ورث العلم تم پت کن تراون کیا تو علم فمن اخذه اخذ حظا قصير یم انسان علم کو حاصل تم نے بڑ دولت حاصل کر تو بہرحال بچو آخری کت چی کہ سان دن بچی پڑھن یہ الحمد للہ اور معلومات کہ معیار گھر ساد کیا گھن ات ساد معیار رسول پاس ہوں ساد معیاد ازواج مطہراتن ہوں ساد معیاد بنات طاہراتن ہوں اہس اک دشواری یہ گھن اگر نیک سال انسان ون وال نکو نکاح سا کرو فلن جائے سا چک لڑکی ات سا عالمہ سا تم سے حافظ حفظ تہ کورمت حافظ تمس یہ رکاوٹ یون کہ یہ جائن آپ مدرسہ بوٹ نبرم مدرسہ کتن کتن تو یہ معیار بہت ساد آن کی دپان نہ بس شریف لڑکی گھر آن تو تلو فکر اگر کمی پورمت آس اس کرو تم سی نکاح کیا ترین فکر سون لاگن اجازت دپان نسا اس گھر وتہ بس وی گھن سون کوئنٹل واد اجازت مگر ات کر حوصلہ افزائی رسول پاک صلی اللہ علیہ وسلم کی آس تو ٹھیک آس تو مطالبہ کت کر چیز اس لیے سنس مزاج مزن سادگی یہ انسان پتہ آس اکی منزل قبر ہند منزل مدانی معاشر پولیس صنعت پتہ چھ کت اللہ تعالیٰ بچن کمن دکن تو دولن لگ تک انسان کیا پتہ فرموک انت ذکر الموت والبلاء میانی امت موت تھو یاد پرون گھن تھو یاد کتیا پرین گئی اکی جائیں گزرے اک مہرین اٹھے دہس گمت بلکہ ستے دہس ون اس مجھ اتھ سو گزرے سوری سون کوڑک تمس ممن سیت کی وردن اس لگت یہ سا یہ ٹرنکن مزہ تہ تہ پی سی ٹرنک تو ساری چیز پتہ آئی تم نش مسلہ پرشن کہ مہرین اس گزرے تہ یہ مال دولت کت گھ ون تم سیت کی بس اچھن ہند یہ تماہ پلو گھ پرواہ چھ مگر تماہ کیا کر انسان مجھے ستو پلو مے گھن اٹھ آن مجھے اٹھ تم گھن دہ آن ہمس میان درکاک مجھے اک پلو علاوہ ہمس اک پلو یہ شر تماش امس خدا امس ایمان اللہ تعالیٰ دت امس یقین آس کہ مرت دوبارہ زندہ گھن پہ جنت جہنم تہ پلو پوشاک تک آن ضروریات زندگی کیا مقصد زندگی چھ کہین مقصد زندگی اتھے پہ چلت چکت گھ انسان آن فرموک اتحر شطر المان ایمان وول گھ صاف شفاف پلو گھن صاف شفاف آن تب نم گھن آج ہم ساری مگر ون آسان پریت سات پنس پانس سجاون مہرین پہ تم سون جوان تھی مہرین پہ سجاون پنس پانس تھی پتہ کہین اگر مود قبر مجھ کیا حال آ یو کھوچک اکی جائیں قبر زتوہ دہ کڑک اک میت تک کس دہ زنان موڑ اک کی کال برو کھوک چودہ دہ اکس لڑکی ہز قبر کھوچک دپ پوسٹ مارٹم کر بہرحال تمس کل گومت پہرمہ علی سمت ساس وری تو لچھ وری کم تم پیمت بتس اچھن من کم نست مزے کم کنن کم مستس کم پتہ سون دوس ہاؤن سہ فوٹو یہ سارے ماجن بنین وچو امس کیا حال آج انسان زمین پہ پندہ اگر گزرو زمین تل ترائنس تت کس درو آج تین اور تو دور یوتہ آس وچ تن درج کھانکڑی یوت سہ گو کن جائیں آس کھان اہل اللہ خدا سن ولی خدا آس سہ گو لچھ مز اکا مگر باقی عوام یہ پتہ آس کہ مرن تھی پہ ددر تہ لہذا یہ تمنا کریں پت ات پہ انسانس غم تو پریشانی آن مے کیا کم مے کیا ہو مے کیا یہ اگر ایمان کچا بڑ دولت سبحان اللہ اگر آمان صالحہ چس سبحان اللہ نت خواتین ہند حال کہ تمہ الحمد شریف پور یاد آن کچا خوش نصیبی ان بچن سورہ یاسین زبانی یاد نہ تیچہ عظیم دولت سبحان اللہ اور ادین حافظہ آ سبحان اللہ ماشاء اللہ اقرا ورتقی اقرا ورتقی اے حافظ پڑ خاص شور پڑ خاص شور خاص درجات بلند کم کم درجات
اسلے بہرحال ونکس وقت کم مے کور گنتھ عرض تو سنس مزاجس من گز آسن سادگی سادگی ہند معنی گو نا کہ اکس کورس آ چپن لگت بیس آ بوٹ لگت یہ سادگی ہند مطلب کی اخ ہزار نوٹ آ بار بیاک کور اتن سادگی کی سادگی معنی گو کہ اگر پلو پوشاک گھس درمیان آسن کیا گھس آسن سہ معیار تھوان تھود کی دنیا منچ اونچ نیچ گھن کتیا مالدار بنے غریب تم آئی پریشانی پتہ تم اخ معیار زندگی گزارن پتہ تم ایک دم بن پی تم ہوں پہ زندگی سیود گزرت کی یل مزاجس من لکچار پٹھے ابتدا پٹھے سادگی آس اد پتہ کیا گو سادگی آس مزاجس من نبی کریم صلی اللہ علیہ وسلم تم کور ایک صاحب صاحبن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت مے اگر اجازت دیو بہ بناوا تہند خاطر غب حالانکہ گب بنا چھ مانت کی گبس پہ آسن تہ گھ گب آسن تھی مگر حضرت کور پانس خطر تہ پسند کی فرموس مالی والی دنیا ما انا ود دنیا الا کا راکب استظل تحت شجرۃ ثم راح و ترکہا فرموس اے جابر مے کیا کرن ٹھاٹ باٹن مے کیا کرن گبس بس تمس شخص سند پہ اس وتہ پکان اس آو اکہ عالم من گھن چھ بیس عالم آو اکہ ملک گھن چھ بیس ملکس البتہ کلس تل بیوٹ تین پانس کھنڈس کورن کیا شہجار کورن پانس کھنڈس وت تو دراؤ برابر امی انداز زندگی گزار رسول پاک صلی اللہ علیہ وسلم دوستو سن مول سان ماج آئی در دنیا مزان تس نام تھی آج تین بانن کن پیوان نظر کی پلو ولو مکلے از ول بان وان موجود یہ آج ٹاٹن تاس یہ آج ماج ہند گلاس اس نا سن تاس ٹور وور مکلو کس ٹور یت تم چھ کن اس لیے اس تہ آن کن اور ٹور پیال ویال آن یت ایمان ہت نیر انسان عمل صالح ہت نیر انسان اور چھٹا بڑ عظیم دولت پت اگر غریبس حقیر نظر وچ استغفر اللہ ام کھت زیادہ بد نصیبی چھ کہین کان کچھ غریبس حقیر نظر پت اگر پام دسنس شکس لگ چھ استغفر اللہ پام کس دی کس فرما یا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم اے ایمان والو یتن کان مرد کس مردس پام دی کیا ممکن چھ یمس پام دی سما اند کھت زیادہ بہتر خدا سی نظرن من تجا پتہ تہن درجات کتہ آس یم سن درجات کتہ امس کیا حال آس لہذا فرو ولا نساء من نساء عسى ان یکون خیر منہن فرمو کہ کہاں مستورات تہ گھن مستورات بیس کیا ہاں پام دن کہین ہاں تمس گھن حقیر زان کہین مزاق گھن تمس کرن کہین لا یسخر تمسخر گھن تمس کرن کہین ممکن تہ تم آس خدا سی نظر میں تین کھت کیا جان تو بہتر مستورات عادت آسن آس کنس دو دپن مرزل دین کیا استغفر اللہ مردن تہ اگر ذرا سا وچھ غریب پن شکس لت کیا اس لیے کمس اس انسان کیا اسس کنس ہند بیمار آسن کنس ہند غربت آسن کم ان غربت پانے مل کم ان بیماری پانے مل پریت کان انسان دپن بہ گھن رتے آسن مل نہیں ملے تھی دنیا مز اکس سادس انسانس آسن پریت دہ یل تپر اس نیران اس اسنان اس تراوان تمس تلن فکر مے آسن ہول کول ہو آسے بچور تم ونس اک دہ دس مے ون تو چھ کرالس آسن کن بانس کیا کرالس چھ آسن کن کرال کیا گو اس بنا بان اگر کان انسان بانس آس دپوس ہے یہ چھ پاگل پن بانس کیا پانس تھی کرالس تھی کمس تھی یہ بھی بان بنومت چھ تو چھ کت چھ آسن بانس تیل تیس بانس یہ اسد کمس کرالس اور تم ون تمس چوستا کرالس کن بانس امی معنی گو کہ بس پروردگار بنومت بس بنومت پرو اگر تم آسن چھ حماقت چھ مے بنو نا نس پانے کی مے بنو نا کان پانے کی مے بنو نا ڈک پانے کی مے بنو نا قد پن پانے کی مے بنو نا کی کن چھ چھ آسن تمس یہ بنومت چھس گو چھ تیل رب العالمینس آسن اس لیے تم تان انداز ونس کہ چھ کرالس آسن کن بانس آسن کس اس کس اس کیا اسس روایتن من آمت اکہ خاتون ون بیس خاتون متعلق ات پیٹ ات سی دپن چھٹن کیا چھٹن کیا چھٹن فرموس رسول پاک فرموس کیا ونت فرموس چ کل تیت کلام جی مز اگر میٹھ سمندرس مز تراو آب سمندرس سہ گھ سوری ٹھٹ تیت کلام کورت سے بی اکہ خاتون ون بیس خاتون متعلق دپن یہودی کیا تمس اس خاندان یہودی تم پڑ کلمہ سہ بنے مسلمان سدی کتھا چھ تو یل کان انسان غیر مسلم آس اگر مسلمان بنے وہ ہوں پام دت فرمو اگر کانس ہندس گناہ پام دی توتان مرنے یوتان تک گناہ میں مبتلا گھنس دون رتن تو کیچن دون کھ ترمس تمہ سی رسول پاک صلی اللہ علیہ وسلم
کیٚنٛہہ کوٚرُکھ نہٕ کلام تٔمِس سۭتۍ خاتون سۭتۍ کِہیٖنۍ نہٕ. فرموس یہِ لفظ کیازِ کوٚڑ أمۍ زیٚیہِ منٛز؟ اس لیے أسۍ کَڑو زیٚیہِ منٛز لفظ پگاہ آسہِ اَتھ تہِ چھل تہٕ دَل خۄداے سٕنٛدِس دربارس منٛز. اس لیے أکۍ سُنٛد تہِ پھِرو بیٚیہِ سُنٛد تہِ پھِرو, وٕنکیٚس چھِ أسۍ سٲری اُمت أتھۍ منٛز مُبتلا, بس آبتس منٛز گٲبتس منٛز, ہُمۍ کیاہ اوٚن, پتہٕ کَتہِ اوٚنُکھ, پتہٕ کیاہ کوٚرُکھ, یاد اَسہِ کیاہ, اَسہِ پرٛژھا پروردِگار أمۍ کَتہِ اوٚن, کیازِ اوٚنُن تہٕ کوٗتاہ اوٚنُن, اَسہِ پرٛژھ اَسہِ مُتعلِق وَن کیاہ کوٚرُتھ ژےٚ. اس لیے عقل مندی تہٕ گاٹہٕ جار چھُ یی کہِ پَنٕنِس وقتس کرو أسۍ کیاہ قدٕر. وٕچھو یہِ زندگی گُزرے بیٚیہِ تہِ کٔژ ؤری آسن قٕسمَتس منٛز, اگر جوان چھِنہ مَرن, لۄکٕٹ چھِنہ مَرن, دہ وُہٕرۍ موٗدۍ نہ آز تام خبر کۭتیاہ, باہ وُہٕرۍ موٗدۍ نہ, اَنہٕ وُہٕرۍ موٗدۍ نہ, اَنہٕ چھُ مۄینا, یہِ چھا ضروٗری کہِ شیٖتھ وُہٕرۍ یَتھ مَرن؟ اَسہِ تہِ آسہِ کُنہِ ساتہٕ لیٚکھِتھ مَرو کُنہِ جایہِ, تہِ ژےٚ پَتہ کَتٮ۪ن مَرو, آبَس پھٹوا, خۄدا رٔچھِن گاڑِ تَل گژھوا, کُس آو وٕچھِتھ یہِ. اس لیے زندگی چھِ واریاہ مۄختصر. عقل مند چھُ سُہ ییٚمۍ پَنُن پان بَنو, پَنٕنِس پانَس کٔرٕن اِصلاح, بُرٲیی سٕنٛدٮ۪ن ترٲیِتھ نیک تہٕ صالح بَنیو, الکی سُمن دان نفسہُ وَ عمل الما بادل موت. یہِ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہِ میانہِ اُمتُک گاٹُل تہٕ عقل مند چھُ سُہ ییٚمۍ پَنٕنِس پانَس اِصلاح کٔر, پَتہٕ کٔرِنۍ تِم عامال یِم مٔرِتھ تٔمِس بکار یِن. وَلہٕ آج زُمن اتبا نفس ہوا ہوا تمنا اللہ, نادان تہٕ احمق چھُ سُہ اِنسان یُس خٲہِشاتن پَتہٕ پوٚک نفسس, پَتہٕ پوٚک کانٛہہ تیٲری کٔرٕن نہٕ آخرتٕچ کِہینۍ, اور نفس پَکنایس گۄنہن کُنُے یوت, سُہ کُکُن پَکنایس بیٚیہِ, وۄنۍ تَمنا اللہ, پَتہٕ دوٚپُن وَل ژٕ بہٕ گژھٕ کوٚت جنتس. یہِ فرمو رسول پاک سمو. بہرحال اللہ تبارک تعالیٰ دِن ؤنِتھ بوٗزِتھ عمل کرنُک توفیٖق. مۄخصر دعا کرو انشاء اللہ مُستان, اور تَمہِ پَتہٕ یہِ حظ یہِ گژھِ مجلس برخاست.